نام بگو، من یاد پر بیال کو۔ نام ظریف۔ ظریف۔ السلام علیکم، گلیں چاروکاں، وش اتک اللہ بخش یوٹیوب چینل ءَ۔ مرچی ما اتکیں کسار ایریا ءَ اور ما دیستا یک شپانکی، بزاں کہ یک شوانگی اور آیا میشاں گونا پساں۔ ما رویں کمو ہمے بابتا جست پرسی کنیں، بیا گوں ہمراہ داری بکنیں۔ ظریف، دراصل کجا نشتے؟ ناصر آباد۔ ناصر آباد۔ کم آواز ترندتر کن کہ آ دور کی بروتیں۔ ناصر آباد نشتے۔ اچھا، تئی والد صاحب نام؟ محمد۔ اچھا، مطلب ادان تو اتکگے، ترا اے رمگے گونے، مطلب میش بہ بنتے یا کہ پس بہ بنتے، اشاں میش و آنگوش سیاہ پس نا؟ اچھا، اسپی پس و سیاہ پس ترا گون۔ ماشاءاللہ، تقریباً من چارگانی، چچو با تقریباً؟ تقریباً 200 میش و پس بانا۔ ایشن تو یکی گار بی، گڑا ترا چون سما بی کہ من یک پسے، یک میشے گارے؟ اینا مطلب تو صبح سرا کا حساب کنے، وقت بیگاہ کے وقت لوگا روگا پدا حساب کنے کہ نہ تو؟ حساب نہ کنے، ماشاءاللہ رنگ یاد ہے نا۔ اچھا، بلے ماشاءاللہ یک ٹکا، اینا تو بلے چٹک ٹکا من یاد یکی بوتا بھی یکی چون دے۔ ما مثال تو ما نوت کہ ما وشک تکر ما گورانڈی میشی زورے نا۔ گورانڈی میشی زورے تو پشتا مانی تو ٹاگا نہ گو۔ اگر ما یک بزوری برویں گڑا ترچو معلوم بی کہ شاید۔ مائی نشان معلوم بی رنگ۔ میرے ہوتا گزر تو پتو گوپتگاں۔ سنگتاں بزاں کہ مرچی ما اتکیں کہ شوانگی، ما بلوچی آئی ءَ گوشیں کہ شوانگ، بزاں کہ ما چوک کے گونا، پسی ہوتی گونا، اسپی پس بزاں، سیاہ پس بزاں گونا تے ماشاءاللہ گوشی منی، تقریباً 100 سیاہ پساں و 100 اسپیت پساں۔ اسپیت پس ما شمار پیسر گوشتم، گورانڈ میشاں گوشیں و سیاہ پس ہما آ پساں گوشیں۔ اور ماشاءاللہ 200 پسے گوں، بلے گوشی کہ اگاں منی پساں تو یک پسے گار بی، منا محسوس بی کہ منی یک پسے گاریں۔ ترا چچو وقت بی تو اتکے اے کسریں جاگہ نا؟ ترا چچو وقت بی تو اتکے مطلب اے جاگہ؟ چون آ منا سک دیر ملان مطلب ماہی بی مطلب۔ اچھا، ماہی بی۔ اے پس ترا گونا مطلب اے چوکاں، اے ترا مطلب بازاریاں گونا، اے ترا ماہی سرا زر دیاں یا نا ہوتیاں؟ چون چچو براتے؟ پنچ براتے۔ والد صاحب کجائیں پیت؟ اچھا۔ ماشاءاللہ، مطلب شما پنچ براتے۔ اچھا۔ مطلب آدگہ چاریں برات چی کنگا کاراں؟ اچھا، یک کے بس دو سر اس بھی بس دوائی شتا چناٹے ہمیں داوتا۔ نہ، مطلب اولی رندین شتا کہ نہ پیسر شتا؟ اولی رندین تے۔ دگہ سے برات۔ بے روزگاراں؟ اچھا، آدگہ بے روزگاراں۔ مطلب ایشاں کہ صبح ای پس ترا گونا، صبح کہ شپا ترا گونا۔ گڑا تر چھٹی نہیں؟ شو بلے من کہ برات است، آن شتا چھٹی ما آخر مر رہے ہو۔ پتہ تو ناصر آباد آ کہتے ہیں، کسرا تو رہے ناصر آباد آ؟ اچھا۔ گلیں چاروکاں، اے کانٹ والا گندے، ایشی مشن گورانڈ ہو، اے میشی۔ اے میش واریں کہ گورانڈے سرائیں، مطلب گورانڈ یلائی دیگہ نہیں۔ چمے خاطرا کہ اے میش واریں۔ میشا کانٹ پہ نبیتیں او گورانڈا کانٹ پہ بیت۔ جوڑے ڈاڈو، اچھا برابر، تئی نام کئیں؟ ادا بچار، ادا بچار، یاسر تئی نام۔ اور آ بچکے تو چی ہے؟ ناکو، کم تیزتر گپ کن۔ ناکو ایں؟ ای پس کئی آں؟ ای میش گورانڈ؟ ہاں؟ تو انی ادا شپانکی گون ہے گون، تو شپانکی بزاں؟ اچھا، تو وتی پساں؟ آؤ، چچو پساں ادرو؟ ہاں، ترا یاد نہیں؟ تئی نام سمیر ہیں؟ ای پس شمئے گا نا؟ ای بھی تئی برات ہیں؟ آ بھی تئی برات ہیں؟ آ تئی ناکو ہیں؟ چچو پساں کل ٹوٹل؟ ہاں؟ میش 100 باں؟ آ۔ آ تئی ناکو شی 100 باں گو، شی درو 200 آں۔ تئی ناکو۔ تو سب نزانے؟ شیریں بے وانکی شنگی دم کو داراں۔ اے منی اے ستا واہگاں۔ تئی نام کئے گڑا؟ منی نام اللہ بخش ایں، اللہ بخش شیر۔ او، مطلب تو چی شیر گڑا مارا دیا، مارا پسی شیر دیا گیا نا میشی؟ اچھا۔ میش شیر منی خیال وشتریں، تو شتر زانے، وشتریں نا؟ مطلب تی میش گڑا زاتگان زانا؟ اگاں مئے ای ویڈیو وا کسے بچاری و آئی اگاں میشی کار بی یا کہ گورانڈ یا کہ پسی ہے، گڑا تو وتی مطلب کو چو گوشت کت کنے، من کسر کجام جگہ نشتگاں؟ کجام جگہ نشتگے؟ کوچک کے جمپا؟ کوچک کے جمپا۔ اے مرچی منی زندگی تو اولی رند کہ من کوچک کے جمپا اشکنگا۔ کوچک کے جمپا، کوچک کے ترے بلے کہانی تو جو دانے تے۔ اے نہ ترا یاد ہے؟ کوچکا سیاہ مار، مردا سیاہ ماری جتا نا۔ ہاں۔ مرد تتکا، تتکا میں جمپا سرا کے کوچک کے ہمراہ ہوتا۔ اچھا۔ مرد واب کپتا، گڑا سیاہ مار ہمدا کہ مرد ورگا پدا ہمدا کوچکا کہ مرتا کو کہ سیاہ مار کشتا، رندا مرد پاس گئے سیاہ ماری جتا۔ اچھا۔ او، انو چمی کا کوچکے جمپے لچتا نا، کوچکے خبر تری ایری کال لے مطلب سکا ہے چو۔ باز زبردست قصہ منی واسطہ یک نوکیں گپے کہ یک جاگے کوچکے جمپ۔ کوچکے جمپ باز جوانیں جاگہے۔ سیاہ مار خطرناک مارے۔ اے منی اے ستا واہگانی سدا بیا ہو ہیر۔ سنگتا پس گپتا شیر دوشگاہیں مئے واسطہ۔ تئی منتوار کہ تو مارا شیر دا۔ مہربانی۔ دے کار نہیں؟ پکا؟ کائے گوں کوڈن تے بریں گوں؟ صحیح ہے، اوکے۔ ظریف تئی باز باز منتوار کہ تو مارا ٹیم the و چیزی گپ بھی جات و تو مارا بوتلی شیر ہم داتا، تئی باز باز مہربانی۔ اگاں ترا دشت کڈن کاری چیزی آ گوشت کنے۔ دے کار نہیں؟ سلامت بات۔ میرے اوتاگ زرتو پہ تو گوپتگاں الوتانی کدو۔ گل چاروکاں، من امید کناں کہ شمارا مئے کسانیں ویڈیو دوست بیت۔ میشاں شور کتا۔ من وتی کسانیں ویڈیو چہ متا چہ آسر کناں۔ اگاں منی ویڈیو دوست بیت تو منی چینل سبسکرائب، لائک، کمنٹ، شیئر بکنے۔ منتوار۔ ہر کجا ئے سلامت باتے، بلوچی باتے۔